ویو تکو ہاں جناب، کتنا زبردست ہے۔ ہر جگہ جناب بالکل گرینری گرینری ہے، تکو ہاں۔ کیونکہ اس ایریے تک جیہڑا نا، تساں کی پتہ نا، پانی جس لے اتھوں اپ ہونا نا، اس جگہ تک جانا ہوئے۔ اس وجہ تو اس سائیڈ پر جدھر جدھر پانی سی نا، ادھر ہن صحیح جیہڑی ہے نا پراپر گرینری آئی گئی ہے، تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج ڈیٹ ہے 4 فروری 2026 اور دن ہے بدھ نا، اور موجود ہاں رٹھوا ہریام برج پر۔ اس وقت ماڑا اسپیشل ولاگ تکی رہے ہو، فرسٹ ٹائم جیہڑا تساں منگلا ویو ریزورٹ نا ولاگ تکیا سی، بہت زیادہ فرمائش آئی سی اور کافی ٹائم تو جیہڑا نا او ولاگ جیہڑا نا او بنایا سی، لیکن پبلک نہیں سی ہویا۔ تے میں سوچا کہ کیا نا جناب، اس کی بھی تساں کی پبلک کری چھوڑاں، کیا کہ میں دسیا سی تساں کی کہ میں اس ایریا نا تساں کی لازمی ویو کراساں، جس طرح اساں جانے ہونے ساں منگلا ایمرجنسی سپل وے پر۔ تے تساں ساریاں نا بہت بہت شکریہ۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تے اینڈ پر ویسے چانس یہی ہے کہ اج جیہڑا نا کیبلاں پانے ہوسن، کیونکہ کل کیبلاں نی کٹنگ جیہڑی ہے نا او ہوئی گئی سی، اور اج جناب کیبلاں پاسن، 10واں سیگمنٹ ہے نا جیہڑا، اس دیاں کیبلاں جناب پیسن میرپور سائیڈ پر، اور اسلام گڑھ سائیڈ پر بھی جیہڑا 10 سیگمنٹ مکمل ہوئی چکے ہیں۔ اور انشاءاللہ نیکسٹ جیہڑی بھی اپڈیٹ ہونی ہے اس نال لازمی شیئر کرساں۔ تے اچھو ہن جلنے آں اینڈ آلی سائیڈ پر اور تساں دسنے آں سٹریسنگ پروسیس۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، جائی رہے ہاں رٹھوا ہریام برج پر اور تساں نال شیئر کرساں جناب اج نی تازہ ترین اپڈیٹ کیا ہے۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ، جس طرح کہ تساں کی پتہ ہے کہ 10 سیگمنٹ جیہڑے نا، او مکمل ہوئی چکے نا، اور اج جیہڑا نا ہوئی سکنا کہ کیبلاں جیہڑیاں نا، انہاں کی پاسن۔ کل جیہڑا نا کیبلاں نی کٹنگ وغیرہ ہوئی سی، اور کل جیہڑا نا اساں ولاگ ادھر نہیں سی تکیا، کیونکہ تساں نال شیئر کیتی سی کھڑی دربار نی اپڈیٹ۔ اور اے وی تساں ماڑا اس لے اسپیشل ولاگ تکی رہے ہو۔ نارمل ٹائم ہے پر جیہڑا تساں ماڑا ولاگ تکیا نا، او جناب منگلا ویو ریزورٹ نا سی، کیونکہ کافی ٹائم، پتہ میں جانا ہونا سا جس طرح منگلا ایمرجنسی سپل وے، تے انہاں ولاگاں چ میں دسیا سی کہ جناب اس تو اگے جیہڑا نا بڑا خوبصورت جیہا ایریا ہے اور بنگلے ہنگلے بھی بنتے ہیں اور آؤٹنگ اسا بڑی بیسٹ جگہ ہے۔ رٹھوا ہریام برج نا کم جیہڑا تساں کی پتہ نا بڑی تیزی نال جیہڑا ہے وہ کنٹینیو ہے اور انشاءاللہ بہت جلد اے پروجیکٹ جیہڑا نا مکمل ہوئی جاسی۔ انشاءاللہ اسے سال نے اندر اندر مکمل ہوسی۔ ویسے اس نی ڈیٹ جیہڑی ہے وہ تاں 2027 ہے، لیکن انشاءاللہ 2026 وچ ہی اے پروجیکٹ جیہڑا نا مکمل ہوسی۔ کیبلاں نا پروسیس جیہڑا ہے، تساں کی پتہ نا، ہن تھوڑا ڈفرنٹ ہوئی گیا ہے، کیونکہ پہلے تے اینڈ آلی سائیڈ اپروں کیبلاں پانے سن، جتھے ٹرمپٹ پلیٹاں لانے، جیہڑا سیگمنٹ نواں تیار ہونا ہے، لیکن ہن کیبلاں نی لینتھ جیہڑی ہے نا، او تساں کی پتہ نا کہ بہت زیادہ ہے۔ اس وجہ تو ہن کیبلاں جیہڑیاں نا، او جیہڑا بڑا بیم ہے نا، اس نے اندر آلی سائیڈ اپروں پانے نے اور اس نے باہر آلی سائیڈ اپروں، یعنی کہ اس سائیڈ اپروں پانے نے اور ادھروں کیبل جیہڑی ہے نا، مشین نی مدد نال جیہڑا تساں کی پتہ نا کہ اگوں کیبلاں جیہڑیاں نا باہر لگیاں جانیاں۔ انہاں ساریاں کی آپس وچ جوڑنے ن اور مڑی کے جوڑی کے سارا جناب ہر چیز اس لے اس نا صحیح بنی جانا نا شکنجہ اگوں چھکنے واسطے ساریاں کیبلاں جوائنٹ کری کے 15 نیاں 15 کیبلاں جیہڑیاں نا کٹھیاں جوڑنے ن۔ اور فیر جس لے او جڑی جانا تے اس لے جناب فیر اس کی بیم نے اندر پانے ن اور فیر مڑی کے جناب بعد اس کی کٹنگ کری کے فیر اگے اس نے بلاک لگی جانے ن اور ویجز لگی جانے ن۔ اے جناب پہنچی آیا ہن اپنے پروجیکٹ پر۔ ولاگ میں اجے سٹارٹ کونی کیتا، اتھوں ولاگ سٹارٹ کرساں تے فیر تساں کی لے کے جانے آں اینڈ پر اور تساں کی دسنے آں جناب۔ امید ہے کہ انشاءاللہ اج کیبلاں نی سٹریسنگ ہوسی انشاءاللہ۔ ویو تکو ہاں جناب کتنا زبردست ہے، ہر جگہ جناب بالکل گرینری گرینری ہے۔ دیکھو ہاں، کیونکہ اس ایریے تک جیہڑا نا تساں کی پتہ نا پانی جس لے اتھوں اپ ہونا نا اس جگہ تک جانا ہے، اس وجہ تو اس سائیڈ پر جدھر جدھر پانی سی نا ادھر ہن صحیح جیہڑی ہے نا پراپر گرینری آئی گئی ہے۔ دیکھو۔ اک ٹائم سی جناب تے اتھوں اساں کیمرہ بن کرنے ساں تے اتھا پانی ہونا سی، اج اتھوں جان لگے ن بابا، اتھا تک پانی ہونا سی۔ اجے وی پانی جیہڑا زیادہ دور کونی گیا، سامنے ہی ہے۔ انہاں دھیاڑاں چ ہن پانی تھوڑا ڈھلنا سٹارٹ ہویا ہوا ہے۔ ویسے تساں کی پتہ نا پانی تھوڑا جہا ڈاؤن ہویا سی اور فیر مڑی کے نہر بندی نی وجہ تو دوبارہ اپ ہوئی گیا اور ہن جیہڑا نا فیر پانی ڈھلنا شروع ہویا ہوا ہے۔ ہن تکنے آں کہ کتنا ٹائم لگنا تے اساں ورکنگ سائٹ پر پہنچنے آں۔ اس ویو کی جیہڑا نا بہت زیادہ مس کری رہے آں سارے۔ اچھا، ہن جلنے آں ورکنگ سائٹ پر اور تساں کی دسنے آں جناب کہ اج رٹھوا ہریام برج نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ فائنلی پہنچی آئے آں ورکنگ سائٹ پر اور سامنے تساں تکن لگے ہو کہ کیبلاں نا پورا جال جیہڑا نا وہ کٹی کر رکھیا ہوا ہے اور اج جیہڑا نا کیبلاں پانیاں سٹارٹ کرسن۔ سامنے تساں تکن لگے ہو کہ سریے نا کم جیہڑا ہے نا، او وی جناب کنٹینیو ہے، اور نیکسٹ جیہڑا سیگمنٹ ہے نا، اس نا سریا جیہڑا ہے، او ایڈوانس وچ کٹی کر رکھن لگے ہوئے۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹس نال شیئر کری دیاں۔ رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں تکن لگے ہوئے ہو کہ میرپور سائیڈ پر جیہڑا کیبلاں نا، انہاں کی اج انشاءاللہ فائنل کر چھوڑسن۔ اور کیبلاں نی کٹنگ جیہڑی ہے نا، او مکمل ہوئی گئی سی اور اج انہاں کی جیہڑا نا، ویلڈنگ وغیرہ کرسن۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ ہن اس نا جیہڑا سیٹ اپ ہے، او چینج ہویا ہوا ہے۔ اے سامنے تساں تکن لگے ہوئے، انہاں نے جیہڑے جتنے وی کارنر ہیں نا، انہاں کی آپس وچ جوڑسن، ویلڈ کرسن اور فیر انہاں نے اوپر کور لائی کے نا، اگے ہک لاسن اور فیر انہاں کی مشین نی مدد نال باسن۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ، اور سامنے تساں تکن لگے ہو کہ کیبلاں جیہڑیاں نا، انہاں نے کارنر جیہڑے، انہاں کی جوڑن لگے ہوئے نے۔ اور اس نے اپر جیہڑا نا فیر اک پورا کور جیہڑا انہاں نا او لانے نے، اور فیر اگے اس نے کنڈا وی لانے نے، اور اس نے نال فیر ونچ مشین جیہڑی ہے نا، اس نی کیبل جیہڑی ہے، او اس نے نال کنیکٹ کرنے نے۔ اور اس طرح فیر اگلی سائیڈ اپروں کیبل چلانے نے، کیونکہ لاسٹ جیہڑے دو سیگمنٹ ہوئے نا، اس نیاں کیبلاں اس طرح پین لگیاں۔ اے تکن لگے ساریاں کیبلاں نے جیہڑے منہ نا، انہاں انہاں کی جوڑی کے ویلڈ کرسن اور فیر انہاں نے اوپر کور چڑھاسن اور اگے اس نے ہک بناسن اور فیر جیہڑا وے اس کی ونچ مشین نال لاسن۔ اے تکن لگے ہو فی الحال جیہڑا نا باہر آلی سائیڈ پر کیبلاں لے کے جائی رہے نے اور فیر جیہڑا نا اندر آلی سائیڈ جیہڑی ہے نا بڑا بیم ہے، اس نے اندروں وی کیبلاں پاسن۔ اے تساں تکن لگے ہو کہ اس نے اوپر نا ہن پورا کور جیہڑا نا او لایا نے، تاکہ کسے جگہ وی نا پائپ نے اندر کیبل جیہڑی ہے او رکے نہ، اور بالکل آسانی نال جیہڑا نا کیبل، جس طرح جس طرح مشین اسی چھکنی ہے نا، اس طرح اے کیبل چلنی جاوے۔ پہلے جیہڑا وے او باہر آلی سائیڈ پر کیبلاں جیہڑیاں نا، انہاں کی لے کے جاسن۔ تساں تکن لگے ہو نا کہ سامنے کنکریٹ پمپ نے جیہڑے پائپ نا، انہاں نے وی باہر آلی سائیڈ، کیونکہ اندر آلی سائیڈ اپر جس طرح تساں کی پتہ نا 40 میٹر نا بڑا بیم ہے۔ اے دو پلیٹاں دتے آ جانے تے دو لگیاں اور باہر آلی سائیڈ اپر وی لگیاں۔ کافی دفعہ تساں کی بالکل کلوز ویو کری کا وی دسیا ہوا ہے۔ اندر آلی سائیڈ اپروں تھوڑا سیفٹی ہونی ہے، لیکن باہر آلی سائیڈ اپروں جیڑا نا، جیڑا باہر آلی سائیڈ اپر فولڈنگ لگی ہے نا، اس نے اپر بندے کھلتے ہونے نے اور بڑا مشکل پروسیس ہے۔ اور اس نا ویٹ جیڑا نا، یہ بھی بہت زیادہ ہونا ہے۔ اور جس طرح تک ادھروں کیبل جیڑی ہے نا، اس ٹرمپٹ پلیٹ نے اندر نہیں نہ لگی جانی، تب تک انہاں سا بہت زیادہ مشکل ہونی۔ اور تساں تکن لگے ہونے کہ پورا جیڑا سیٹ ہے نا، اس کی مکمل کیتے آوے۔ 15 نی 15 کیبلاں جیڑیاں نا، اس سیم ٹائم وچ جیڑا نا پانے نے اور ساریاں کی کٹھیاں جوڑنے نے۔ اور پھر مڑی کے تساں اتھوں اندازہ کر سکنے کہ اس نی لینتھ جیڑی ہے نا، وہ ڈے بائی ڈے جیڑی ہے نا، ودھی رہی ہے۔ مطلب، جس طرح ہر سیگمنٹ نال ودھی جانی ہے، کیونکہ ایک سیگمنٹ جیڑا نا 5 میٹر نا کیا بنتا، 5 میٹر کیبل مزید اس نے نال اٹیچ ہوئی جانی ہے۔ اور 40 میٹر نا بڑا بیم ہے، اور اس تو اگے تساں کی پتہ نا 10 سیگمنٹ بنی گئے۔ جی ویورز، ہن میں آئی گیا واں اینڈ آلی سائیڈ پر، اور ادھر تک لگے سا کہ وچ مشین جیڑی ہے نا، چلن لگی ہوئی ہے، اور جیڑی کیبل باہر آلی سائیڈ پر پئی ہے نا، وہ بھی آئی رہی ہے اگے، اور اسے دسنے آں کہ وہ جیڑا نا کس طرح ادھروں ٹرمپٹ پلیٹ نے اندروں باہر آئی سی۔ ہوا جیڑی ہے نا، بہت زیادہ تیز ہے اور کارنر وچ بہت زیادہ ہوا ہے۔ جی ویورز، اے تکیا تساں، اے کیبل باہر آلی سائیڈ اپر آئی ہے۔ ہن تساں کی اندر آلی سائیڈ اپر جائی کے میں ویو تکانا کہ اندر آلی سائیڈ اپر ٹرمپٹ پلیٹ نے اندر کس طرح کیبل پینی ہے، اور پھر مڑی کے تساں کی او دساں کہ او کیبل کس طرح باہر اچھنی ہے۔ ہن اگین جلنے آں اور تساں کی بڑے بیم نے اندروں کیبل پانا دسنے آں۔ جی جناب، تساں کی باہر آلی سائیڈ پر دا ویو نہ کرائی سکے، کیونکہ او جگہ بڑی ڈینجرس ہے اور ادھروں نہیں پتہ چلا کہ کیبل کس طرح اندر پانے، لیکن تساں اندر آلی سائیڈ پر تساں تکیا ہویا ویو کہ کس طرح جناب ٹرمپٹ پلیٹ نے اندر اسی سیم جیڑا پروسیس ہونا نا، او باہر آلی سائیڈ پر بھی ہونا ہے۔ اور او سائیڈ پر تساں تکیا پہلے کیبل ہے کہ ہن جیڑی دوسری سائیڈ ہے نا، اس نیاں جیڑیاں دو کیبلاں نا، اس نے وچ ہن تساں سامنے تک لگیا کہ ٹرمپٹ پلیٹ نے اندر جیڑا نا، او وچ مشین نا جیڑا ہک ہے نا، اس نے بالکل لیول پر اندر کیبل گئی ہوئی ہے۔ اور جس طرح جس طرح ہن وچ مشین چلنی جاسی نا، اس طرح اس طرح او کیبل کی کھچنی جاسی۔ اندر آلی سائیڈ پر کیبل جیڑی ہے نا، ہن آئی رہی ہے اور اس جگہ پر آن کے باہر نکلسی۔ ہن ویٹ کرنے آں کہ کتنا ٹائم لگنا ہے اور کیبل جیڑی ہے باہر اچھنی ہے۔ سیم ایہہ پروسیس ہونا ہے اور یہ کیبلاں جیڑیاں ہونیاں نے کہ مضبوطی جیڑا نا، اس نی جیڑی ہے او مین رول ادا کرنی ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے کہ انہاں کیبلاں کی تعداد ہے او ودھائی چھوڑی ہے۔ جس طرح پہلے چار کیبلاں پینیاں سن ہر سیگمنٹ وچ اور کلوز ہوئی جانیاں سن، اسے طرح ہن چھ کیبلاں جیڑیاں نا او کری چھوڑیاں سن۔ اور بیس آلی سائیڈ پر تساں تکیا سی کہ بیس جیڑا نا، جیڑا باٹم ہے، اس نے اندر بھی ہن کیبلاں سٹارٹ کیتیاں۔ اور انہاں نا مین رول ہونا ہے اس پل نی مضبوطی وچ۔ اور یہ سارا پروسیس تساں کی دسنے نا مقصد یہ ہے کہ تساں کی اندازہ ہوئے کہ اس پل نی مضبوطی کس لیول نی ہوئی رہی ہے۔ اور ہر جیڑا 5 میٹر نا سیگمنٹ ہے نا، اس نے اندر کس طرح کیبلاں پینیاں اور وہ کیبلاں جیڑیاں نا بڑے بیم نے اندروں جائی کے نکلنیاں۔ مشین چلی رہی ہے اور بالکل جیڑا جس ٹرمپٹ پلیٹ نے اندر کیبل گئی ہوئی ہے نا، اس نے اندروں جیڑا نا او کیبل باہر اچھسی اور فیر مڑی کے جناب اے جیہڑا سٹیپ ہے نا، اے وی فائنل ہوئی جاسی۔ اور فیر نال جناب آخری جیہڑی نمبر پلیٹ ہے نا، او رہی جاسی اور ایک کیبل جیہڑی ہے نا، اور پاسے اس طرح مکمل ہوئی جاسی۔ اور فیر اس تو بعد فیر جس لے سینٹری نا رزلٹ اچھسی نا، فیر جیہڑا نا انہاں نی سٹریسنگ ہونی ہے، اور ہن سٹریسنگ وچ وی بہت زیادہ ٹائم لگنا ہے، کیونکہ انہاں نی لینتھ جیہڑی ہے نا، بہت زیادہ ودھی گئی ہے۔ پہلے تاں 2 گھنٹے، 4 گھنٹے چ کمپلیٹ ہوئی جانی سی سٹریسنگ، لیکن ہن بہت زیادہ ٹائم لگنا پیا۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ جیہڑا ہے، او بہت تیزی نال مکمل ہونے نی سائیڈ پر جائی رہیا ہے، اور جس طرح کہ تساں کی پتہ کہ ٹوٹل 32 سیگمنٹ سن، اور اس نے چوں 20 سیگمنٹ جیہڑے نا بالکل جناب مکمل ہوئی چکے ہیں، اور ہن انہاں کیبلاں نی سٹریسنگ ہوسی، اور فیر انشاءاللہ گینٹری جیہڑا ہے نا دوواں سائیڈاں اپروں 11ویں 11ویں سیگمنٹ کی لگی جاسی، بالکل جناب 10 10 سیگمنٹ جیہڑے او مکمل ہوئی چکے ہیں۔ اور ہر دن نی اپڈیٹ جیہڑی ہے، او تساں تکنے ہو ماڑے چینل پر، اور تساں ساریاں نا بہت شکریہ کہ تساں اتنا زیادہ پیار دینے ہو۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ بس ہن تھوڑا جیہا اساں انتظار کرنا پیسی اور کیبل جیہڑی ہے نا دوبارہ آئی جاسی۔ اور اس طرح جیہڑا نا اے سٹیپ جیہڑا نا مکمل ہوئی جانا۔ میں تساں کمپلیٹ اتھے نی ساری صورتحال دسی ہے۔ تے انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی نا، او تساں نال لازمی شیئر کرساں۔ ولاگ جیہڑا نا او فیر بڑا ہوئی جانا ہے۔ تے میں ہن تساں کول اجازت چاہساں۔ انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی نا، او تساں نال سب تو پہلے انشاءاللہ شیئر کرساں۔ اور تساں وی اپنیاں دعاواں چ مکی لازمی یاد رکھیں۔ اور ماڑی ایہہ ریکویسٹ ہونی ہے کہ تساں اگر چینل پر نویں ہونے ہو تو پلیز چینل ماڑے کی سبسکرائب کری چھوڑے کرو، اے تساں نی طرفوں حوصلہ افزائی ہونی ہے۔ اور زیادہ زیادہ ویڈیو کی شیئر بھی کرے کرو۔ اے لو جناب، کیبل آئی چکی ہے اور الحمدللہ سٹیپ مکمل ہو چکی ہے۔ اسے نال ہن مکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔